بسم الله الرحمن الرحيم. مدينتي تربتا وليدا وشاب وزامراني درپیش مشکلات آنی اوانا پریس کانفرنس کرنگا ہم اور منی تعلق چاہے جمعیت علماء اسلام اور ماں یقیناً ممبر آف پارلیمنٹ وانے یک تجربے و مناس اور دومی اشے کہ ماں بلیدہ زامران یک اساسی علاقے ہی لے کے بدقسمتی آ بلیدہ زامرانہ 25 سالہ تک آ مردم کے ایم پی اے وزرا بتگاں 25 سالہ تک آ یک چار دیواری و یک پی ملی آنی تعلق ہیں چاہ آ اسلم بلیدی بی بی یا ایوب بلیدی یا ظہور بلیدی یا پتے بلیدی لیکن منا افسوس ہے کہ بلیدے اور زامران تئی پورے بلوچستان آ پسماندہ ترین بیک ورڈ ترین علاقہ استن تئی بلے دے گی اگر 25 سالہ سالی 20 نوکری ہم میں نمائندہ ہمارا بدات ایم پی آ تو مرچی بلے دا جابلے سے اور آ بے روزگاری نبی تگا لے کے منافسوز ہے اور ہمیں والا چیز اسداللہ بلوچ وزیر زراعت بوتا آئیسے ہزار نوکری داتا وہ اسلم بولے دی وزیر زراعت بوتا آئی 5 نوکری نہ داتا وہ بولے دے نوجوان ڈگری آنگوں نے ماسٹر آ ایم اے آ بے روزگار دومی مسئلہ بولے دے ہم امان ہے گئے کہ آؤ کسی جان و مال محفوظ نے دوزی ہیں اور بعض پریشان آ وہ ایک بلائے مسئلہ یا اداستے نگاہ ہم کنٹرول بھی ہوگا نہیں اور سیمی مسئلہ آودا میں یہ روڑے گئے بولے تربت بولے دا روڑ کہ منا افسوس ہے کہ 25 سال ہیں کہ روڑ ہستے آنگوئنگ اسکیمی چھلا گائے لیکن تنیو تھی آ مکمل نہ ہے اور ہمیں روڑ ہستے سے وزیر اعلیٰ افتتاح کتا اور سے چار وزیرہ کتا اور مولی عبدالواسے ہم کتا عبدالقودی بھیزنجو ہم کتا آخرہ چیپا پسٹاپ آ 2 سالہ ساری اے روڑارہ افتتاح کتا منا ہو ضرور بلے دیا یک جگہ گشتا رہے تھا پیتا کاٹ کتا اور آئی گشتا کہ نو اے روڑ بنی تو آئی یہ گشتا کہ 1.50 کروڑ منظور بوتا کو کمانڈارہ گشتا ہے روڑا اور ایک روڑے ٹینڈر بوتا 2 سال ہیں کہ یہ جون آ یہ روڈ مکمل کھنے گئے آ آ آ تاریخ بھی تک 30 جون آ یہ روڈ مکمل بھی اور من جانتا کہ روڈ ہم چونکہ ہمیں دوئیں ٹھیک داراں نے کہ داتا کہ یہ بننا میں زمانہ ٹھیک داراں آ پسنی تربت روڈ ہے ساری ٹھیک داری بھی تک آگا پیسل آ آ یک انکواری ہے تو کا تنوٹی مطلوب ہے اور دومی ٹھیک دار ضروری پیتے بانور آجی بانور یہ کہے وادر آپ آہم کوسٹل آئی ہوا آئی ہوئی اکار کتا اکار کردی شر نے منا افسوس ہے کہ یہ وڑے غلط مردمانہ ٹھیکہ پرچے دیئے گھوٹا آیا یہ ٹھیکے دیئے گا کمیشن کہے وارتا ضرور بولے دی وارتا کمیشن مکران کہے پی ڈی ایم وارتے گی یا کہ دیگا مردم یا وارتا آو واضح بھی بھی کہ یہ شانی کر رہا نہ مشینری ہے نہ یہ شانی کر رہا نہ سامان ہے نہ یہ کار کتو کنا ای مردمانہ ہی وڑی ٹھیکہ داتا اول ویشی انکواری بھی بھی دومی ماں ہمیں اوالا کہ روڑ شروع بھتا ماں گوشتا پروانی اگر ہی کار کھنا ماں انتظار کھنا بل انگریزی ہے اچھا ویٹ این واش اور نگرانی ہم کھنا لیکن منا افسوس ہیں کہ ششما تک ماں چارتا کہ ای روڑ سلو کار بھو گا ہے مشینری نہیں یا ٹریکٹری یا ایکسیلیٹری اور اما میٹیریر کہ اس تے صحیح سریعہ استعمال بھو گا نہیں اولا اور آودہ سمیر صحیح استعمال بھو گا نہیں ماں یہ اوالہ درخواست داتا کمیشنر کے پی ڈی ہے ماں یہ بارہا آئی جی ساری آئی جی درخواست داتا ماں چیف سیکٹری وزیر آلہ اے سی ایس سجی نے کچھ تھے کہ وجہ یہ روڑے نگرانی ہے بکنے لیکن ماں مایوس بھتا ہوں پدا چون بھتا کہ چیف سیکٹری آ کمیشنر مکرانہ رکھتا کہ روڑے منہ رپورٹ اپ دے وقتی کمیشن مکرہ وقت انوال ہیں
और वाताई पीजी है आचू जिला पुटा हुई दिया का खराब दो माँ मजबूर बुतें के चार माह सारी माँ अत्ते जनवरी माह यक पिटीशन ही आई कोर्ट आ अमीर रूट बोले बगीचतर नुकतरे अहवालन सरबो के हाथरा फॉलो और लाइक बिकनेत वश न्यूज फेसबुक पेज आ और सब्सक्राइब बिकनेत वश न्यूज गिदरोशिया यूट्यूब चैनल आ और बिजनेत घंटी बटना